من دا پیغمبر صحابم منو من آل بیتم منو فرق دادے چا من صحابم طول منو من آل بیتم طول منو یو قوم پدے ملک بل اسے کے اگر نم دا صحابو علی لیکن پا 1,44,000 صحابو کے سن پہ سلور صحابہ منی سلمان ابو ذر مقداد و بلال شیعگان سلور دا صحابہ وی ابو بکر و عمر دا صحابی نوی عثمان دا صحابی نوی بلکہ دا غی پا معتمد و کتابون کشتا پا ملا باقر مجلس ہوندے مضبوط کستا دیلی کری دے چلا پیغمبر خدا دا وفات نرستا پا پیغمبر بول صحابہ مرتق شوی دے سوائی دا سلورونا اگا قوم دا صحابہ نم علی خسر پہ سلور منی من دا پیغمبر بول صحابہ منو بول صحابہ مطلب سا چاچا دا پیغمبر پلاس کے لاس ایمان راوڑے پا حالت دا ایمان دنیا نا رخصت شوی دے دا جنتیان دے دا پیغمبر یاران دے دا قرآن پا نسبان دے پیتا اللہ دا پل رضا سرٹیفکیٹ ور کرے دے من صحابہ منو حسن پہ سلورنا صحابہ ٹول منو بل طرف دا اہل بیت منو بل طرف دا سوک منو وائے سوک منو و آل بیت چا منو آل بیتم طول منو دیدا آل بیتو نم علی بکور پنچا ادرو لیدا پنچ تن پاک یاد دی پنزت تنو تا پاک ہوئی پنزمانی یو محمد یو علی یو حسن یو حسین یو فاطمہ پنچ تن پاک دیتا ہوئی دیوئی چا پیغمبر خدا پسادر کے دا پنزکسان را جمع کرا پنزکسانی یاد کرا ہاں سلور کسان ہاں اولائے آل بیتی پیغمبر ویلی دا زمان آل بیتی لہذا تا پنزکسان آل بیتی محمد حسن و حسین فاطمہ علی پنزوتا آل بیت ہوئی منوالو من طرف قرآنم منو با آقا فرمانم منو با آل سنت والجماعت پہچان دادے جب رب قرآن مانی با آقا فرمان مانی با رب قرآن دا پیغمبر بیانو دا آل بیت ہوئی دا پیغمبر فرمان پکے داماد و زمم آل بیت کے شامل کا من دوارا منو قرآنم پسرستر کو دا پیغمبر فرمانم پسرستر کو دا پیغمبر بیانم آل بیت کے منو دا پیغمبر دامادم اہل بیت کے منو لب سوچو کہ سوچ